ئامېرىكا چوڭ قىرغىنچىلىق مۇزېيى قارمىقىدىكى شىمون سكويت ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئالدىنى ئېلىش مەركىزىنىڭ مۇدىرى كىكولېر 5-مارت ئۆتكۈزۈلگەن خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان سىستېمىلىق زىيانكەشلىكى ناملىق يىغىندا سۆز قىلغاندا، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزگەنلىكىگە دەلىل بارلىقىنى ئېيتتى. ئامېرىكا دۆلەت مەجلىسى خىتاي ئىشلىرى ئىجرا كومىتېتىنىڭ تەڭ ھوقۇقلۇق رەئىسلىرى، ئاۋام پالاتا ئەزاسى جىم ماكگوۋېرن ۋە كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيومۇ يىغىنغا قاتناشتى. ماكگوۋېرن سۆزىدە، ئۇ ۋە روبىيونىڭ ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىشىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنى نامىدىكى بىر قانۇن لايىھەسى تۈزۈشنى پىلانلاۋاتقانلىقىنى بىلدۈردى. بۇ قانۇن ئۇيغۇر ئاپتونوم رايونىدىن ئامېرىكىغا مال ئىمپورت قىلىشنى چەكلەيدۇ. خىتاينىڭ يىغىۋېلىش لاگېرىدىكى كىشىلەرنى تەدرىجىي زاۋۇتلارغا يۆتكەپ مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتقانلىقى، ئۇلارغا ناھايىتى ئاز ئىش ھەققى بېرىلىدىغانلىقى، ھەتتا ھېچقانداق ئىش ھەققى بەرمەيدىغانلىقى ھەققىدە خەۋەرلەر ئوتتۇرىغا چىققانىدى. ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك تەتقىقات ئىنستىتۇتى بۇ ھەپتە ئېلان قىلغان بىر دوكلاتىدا، بۇ تۇتقۇنلارنىڭ بىر قىسمىنىڭ ئالما، سامسۇڭ ۋە سونى قاتارلىق چوڭ شىركەتلەر ئۈچۈن مال تەمىنلەيدىغان زاۋۇتلاردا مەجبۇرىي ئەمگەككە سېلىنىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان. ۋۇخەن ۋىرۇسى سەۋەبلىك خىتاينىڭ ئالدىنقى 2 ئايلىق ئېكسپورت مىقدارى زور دەرىجىدە تۆۋەنلىدى. خىتاينىڭ تاموژنا ئىدارىسىنىڭ 7-مارت خەۋەر قىلىشىچە، خىتاينىڭ 2020-يىلى بىرىنچى ۋە ئىككىنچى ئايدىكى ئېكسپورت مىقدارى ئۆتكەن يىلنىڭ ئوخشاش مەزگىلىگە قارىغاندا 17.2% تۆۋەنلىگەن. خىتاي تاموژنا ئىدارىسىنىڭ سانلىق مەلۇماتلىرىغا ئاساسلانغاندا، ئامېرىكا دوللىرى بويىچە ھېسابلانغاندا، ئالدىنقى 2 ئايلىق ئىمپورت ئېكسپورت ئومۇمىي مىقدارى 591 مىليارد 990 مىليون بولۇپ، 11% تۆۋەنلىگەن. بۇنىڭ ئىچىدە ئېكسپورت 17.2%، ئىمپورت 4% تۆۋەنلىگەن. بۇ خىتاينىڭ بىرىنچى ئايدا ئامېرىكا بىلەن تۈزگەن سودا كېلىشىمىدىكى ۋەدىلىرىنى ئورۇندىشىغا تەسىر كۆرسىتىشى مۇمكىن. يەنە بىر تەرەپتىن، ئامېرىكا زاپاس پۇل كومىتېتىنىڭ باياناتچىسى ئالدىنى ئېلىش تەدبىرلىرى سۈپىتىدە، ئامېرىكا زاپاس پۇل كومىتېتى ئاسىيادىن كەلگەن دوللارلارغا قارىتا ئاز دېگەندە 7 كۈندىن 10 كۈنگىچە كارانتىن قىلىش تەدبىرىنى يولغا قويىدىغانلىقىنى بىلدۈردى. ئۆزبېكىستان دائىرىلىرى 7-مارت بايانات ئېلان قىلىپ، رۇسىيە باشچىلىقىدا قۇرۇلغان ياۋرو ئاسىيا ئورتاق ئىقتىساد گەۋدىسىگە كۆزەتكۈچى ئەزا سۈپىتىدە قاتنىشىشنى قارار قىلغانلىقىنى بىلدۈردى. ئۆزبېكىستان تاراتقۇلىرىنىڭ 7-مارت خەۋەر قىلىشىچە، ئۆزبېكىستان ھۆكۈمىتى يېقىندا ياۋرو ئاسىيا ئورتاق ئىقتىسادىي گەۋدىسىگە كۆزەتكۈچى ئەزا بولۇش پىلانىنى تەستىقلىغان بولۇپ، بۇ قارار ئاۋازغا قويۇش ئۈچۈن پارلامېنتقا سۇنۇلغان. پىرېزىدېنت مىرزىيايېۋنىڭ ئۆزىدىن بۇرۇنقىلارغا قارىغاندا تاشقى سىياسەت ۋە سودىدا ئوچۇق بىر پوزىتسىيەدە بولغانلىقىنىڭ رۇسىيە ۋە ئۆزبېكىستان مۇناسىۋىتىگە ئىجابىي تەسىر كۆرسەتكەنلىكى، ئۆزبېكىستاننىڭ ياۋروپا ئاسىيا ئورتاق ئىقتىسادىي گەۋدىسىدە رۇسىيەدىن قالسىلا ئەڭ چوڭ ئىستېمالچى بولۇش ئىقتىدارىغا ئىگە ئىكەنلىكى ئىلگىرى سۈرۈلمەكتە. مىرزىيايېۋ 24-يانۋار ئۆزبېكىستان پارلامېنتىدا سۆز قىلغاندا، ھۆكۈمىتىمىز ياۋرو ئاسىيا ئورتاق ئىقتىسادىي گەۋدىسى بىلەن ھەمكارلىق ئورنىتىش يوللىرى ئۈستىدە ئىزدىنىۋاتىدۇ، دېگەنىدى. خىتاينىڭ فۇجيەن ئۆلكىسى چۈەنجۇ شەھىرىدە ۋۇخەن ۋىرۇسى بىمارلىرى ۋە ئۇلار بىلەن قويۇق ئالاقىدە بولغانلارنى كارانتىن قىلىش ئۈچۈن ئىشلەتكەن بىر مېھمانخانا ئۆرۈلۈپ چۈشۈپ، 70 كىشى قاپسىلىپ قالدى. ۋەقە تۈنۈگۈن كەچ يۈز بەرگەن بولۇپ، خىتاي جىددىي ئەھۋاللارنى بىر تەرەپ قىلىش دائىرىسىنىڭ بىلدۈرۈشىچە، بۈگۈن سائەت 10:30غىچە 42 كىشى قۇتقۇزۇپ چىقىلغان. ئۇلاردىن تۆتى ئۆلگەن بولۇپ، يەنە تۆت كىشىنىڭ ئەھۋالى خەتەر ئىكەن. ئاز دېگەندە يەنە 29 كىشى خارابىلىكتە قاپسىلىپ قالغان. خىتاي تاراتقۇلىرىنىڭ بىلدۈرۈشىچە، بۇ مېھمانخانا ۋۇخەن قاتارلىق جايلاردىن كەلگەنلەر ياكى ۋۇخەن ۋىرۇسى بىمارلىرى بىلەن يېقىن ئالاقىدە بولغانلارنى ئايرىۋېتىش ئۈچۈن ئىشلىتىلگەن. سەئۇدى ئەرەبىستاندا ئارىسىدا پادىشاھ سالمان بىن ئابدۇلئەزىزنىڭ قېرىندىشى ئەھمەد بىن ئابدۇلئەزىزمۇ بار بولغان بىر نەچچە نەپەر يۇقىرى دەرىجىلىك كىشى سىياسىي ئۆزگىرىش قوزغاشقا ئۇرۇنۇش باھانىسى بىلەن تۇتقۇن قىلىندى. سەئۇدى ئەرەبىستان ۋەلىئەھدى مۇھەممەد بىن سالماننىڭ بۇيرۇقى بىلەن سالمان بىن ئابدۇلئەزىزنىڭ قېرىندىشى ئەھمەد بىن سالمان ۋە سابىق ۋەلىئەھدى مۇھەممەد بىن نايىفنىڭ قولغا ئېلىنغانلىقى ئىلگىرى سۈرۈلدى. ئامېرىكا ۋول كوچىسى ژۇرنىلىنىڭ سەئۇدى ئەرەبىستان مەنبەلىرىگە ئاساسەن بەرگەن خەۋىرىدە ئېيتىلىشىچە، يۇقىرىقى ئىككى كىشى جۈمە كۈنى كەچ ئۆيلىرىدىن تۇتۇپ كېتىلگەن. خەۋەردە بۇ ئىككىيلەننىڭ ئۆلۈم ياكى مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنىدىغانلىقى تەكىتلەنگەن. قولغا ئېلىنغانلار ئارىسىدا شاھزادە ناۋاف بىن نايىفنىڭمۇ بارلىقى ئىلگىرى سۈرۈلمەكتە.